شاعري نه هجي ته پوء اسان نعت خوانن جي مٿون معيار ضرور آهي. جنهن جي دل ٺري ٿي ته اهو سبحان الله ته چوي، کلي ته چئو سبحان الله، اڃا ڏاڍيان چئو، اڃا ڏاڍيان چئو. ائين نه ٿئي ته نعت ۾ پنج پنج ماڻهو ويندا وڃن. اک کولي مولوي پيو تقرير ڪري، تقرير ڪري اک جو کوليائين ته ڪل ٽي ماڻهو. هن کي چيائين ته ابا توکي محفل وڻي وئي، توکي به وڻي وئي، توکي به وڻي وئي. هڪڙي چيو سائين منهنجو سائونڊ آ، ٻئي چيو سائين منهنجي مووي آ، ٽئين چيو سائين منهنجي رلي آ، تون بس ڪيو ته مان پنهنجي رلي کڻان، مووي وارو تون بس ڪر ته مان مووي کڻان. سائونڊ واري ضمير چيو تون بس ڪر ته مان خير سان نصير آباد وڃان. ائين ڪونه ٿيندو. اچو حضور پير مٺا سائين جي لفظن کي ياد ڪري ڪيئن چئون ته تون ڪل نبيان دا چنگا سائين تاج مان. تون ڪل نبيان دا چنگا سائين تاج ماڻي. تون ڪل نبيان دا چنگا سائين تاج ماڻي. هي پنهنجا هٿڙا مٿي هجن اهي نبي پاڪ صلي الله عليه وسلم سان جيتري محبت رکو ٿا. تون ڪل نبيان دا تون ڪل نبيان دا چنگا تون نبيان دا تاج ماڻي. تون ڪل نبيان دا الله الله ڪل نبيان دا چنگا. حضور پير مٺا سائين جي شاعري آ سڀ جو سڀ سان گڏجي چئو تون ڪل نبيان دا چنگا سائين تاج ماڻي. او تاج ماڻي عرش تي راج ماڻي. سائين تاج ماڻي تون معراج ماڻي. تون ڪل نبيان دا ڪل نبيان دا چنگا سائين تاج ماڻي. او تون حضرت عبدالله هر جمع تيڏا حورا مالن شاهه. حضرت عبدالله گهر جمع تيڏا حورا مالن شمسا. او تون لولي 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 کڻي چئو سبحان. تيڪون لولي ڏيندي اما. سائين تيڪون لولي ڏيندي اما. تون تاج ماڻي. او تيڪون لولي ڏيندي اما. تون تاج ماڻي تاج ماڻي عرش تي راج ماڻي. تيڪون لولي ڏيندي اما. سائين تيڪون لولي ڏيندي اما. تون تاج ماڻي تاج ماڻي عرش تي راج ماڻي. ابو بکر ہے آلا من موهن نعمت والا. ابو بکر ہے آلا من موهن نعمت والا. سنا ابو بکر ہے آلا من موهن نعمت والا. هيڏي ڏس هيڏي ڏس اوه بلبل تو گل لالا. سائين اوه بلبل تو گل لالا. تو بلبل تو گل لالا. سائين تاج ماڻي. تاج ماڻي. خوشيء جي محفل آ، خوشيء جي محفل آ. تاج ماڻي عرش تي راج ماڻي. تون ڪل نبيان دا چنگا سائين تاج ماڻي. ڪيا تعريف ڪران میں عمر the Usman Ali Haider نعرے حیدری۔ ٻاراڻو نعرو نه کپي، مان کي جوانن وارو نعرو کپي۔ نعرے حیدری۔ اڃا ڏاڍيان۔ نعرے حیدری۔ اڃا ڏاڍيان۔ نعرے حیدری۔ علي جي اولاد سان ايڏي بات نه بڪو۔ اي سائين وڃي ٿو نه نه ويهه ويهه ها ائين شاباش. ڪيا تعريف ڪران میں عمر the Usman Ali Haider دی. ہے تانگھ انہاں دے در دی ہے تانگھ انہاں دے در دی سائیں تاج ماڻي۔ وڏي لفظ ته ٻڌ سائين محمد عبد الغفار دا عرض غلام کیتا غرض محمد عبد الغفار دا عرض غلام کیتا غرض ولی وفو تمامی مرض تو تاج۔